عندك وقت وتبي تدخل فلوس اضافية اونلاين؟ تعال اقول لك شلون. اول شيء تقدر تفكر فيه شنو هي المهارات اللي انت عندك اللي تقدر تخدم فيها الناس. المهارات اللي عندك هذه تروح تعرضها اونلاين على الانستغرام، على اللينكدين، تسوي فيديوهات تقول حق الناس شنو المهارات اللي عندك. رقم اثنين، تتواصل مع الجهات اللي ممكن يستخدمون ويستفيدون من المهارات اللي انت عندك. عندك مهارة انك تسوي copywriting، تتواصل مع شركات الانتاج لان وايد يحتاجون copywriters، تتواصل مع الجرايد لان وايد يحتاجون copywriters، تتواصل مع شركات البحث، فتحاول تحصل لك عملاء من هني، من هني، من هني. بعد ما تسوي هاي الامور كلها ويبتدي لك مشروع، مشروعين، ثلاثه، تبتدي تبني لك ال portfolio مالك، سمعتك تبتدي تكبرها، الناس يتعرفون عليك، بعدين تجي لك وظائف، الناس يتواصلون معك مباشره. طبعا انت بتستمر تتواصل، لكن الناس بتجي هم لان عرفوك وسمعتك صارت طيبه، يتواصلون معاك ويبون من عندك الخدمات اللي انت قاعد تقدمها. فاذا تبي تبتدي تطلع فلوس اونلاين وتبي تشتغل وعندك وقت، ابتد من اليوم، لا تاخر، لا تنتظر، لا تاجل. كل ما استعجلت وبديت من وقت كل ما صار احسن، لان الموضوع ياخذ له وقت. لك كل التوفيق.